چه درستم پیسر من چوتی نمگا چه پهره بنیاد بلوچستان شناسی و بلوچ دنیای دیگه کارانی هر تکا وتی مال و جانی پا کسا دوست نداشته گا دنیای شنگ و شانگی بلوچانی درگی جگہ ما یک پٹ پولیس آتی ہے ما پاکستان انجاب سرائکی بلوچان یہ میر چاکر خان رند وہ باداگ وہ آئیے مانش شوازا ملتان شو علیہ چا اللہ پاک حکمہ ایچ چاہ رہی نیس سلام و درود خدمت تمامی بینندگان محترم. ما در کانال شوهاز قصد داریم به معرفی شاعران و نویسندگان مطرح بلوچستان بپردازیم. تنو ما دستبندی کنیم چا یکی چا بلوچ مزنین جوهدکاران حاجی غلام حیدر کزوری کے ای دیوان گما ہمراہ داری بکائیں یہ واجہ واسطہ شاہ کنگا گوش بدار بانگ و ناما وہ نام جہاں فرورین حیران و اہلکار چه درستم پیسر من چوتی نمگا چه پهره بنیاد بلوچستان شناسی و بلوچ زهگانی ادبیگال و درستی ادب دوست شاعر ادیب کلمکار و درستی بلوچان و نمگا دیوانا برجمدارو کان نیندو کان و شما درستانا وش وش درستانا یک پیاکا دروتو دراباتو وشات کوشون مهندسا ما 1379 پہرہ ادارہ فانی حرفی قوانے نگایات دا آخری وحدہ ہمراہ و دلی دوستیت میں اللہ پاک آیا جنت الفردوس نصیب کا ہمارا روچی یہ زندادیں کا دل پہ دردی امان خدا مردی محراب مارگے روچ شش شہریوار 1399 نوشتک مریوچی شمع دیما وانانی کی ہجوار کوہن نبی پہلے چونکہ کم کے دراج کشا وہ واجہان بشک کم کے گوانڈی بگیرو واجہ ایوب عمرہ واجہ بارک زہیہ واجہ زندادیں کبارے باز گاب جا تو ما آئینا نوانانو شمار نوشا تاکہ وقت بچی کم کے بوہیرو گرام عذبی خدا مردی عمرہ یک روجنا پگرین ورنا تحمیات کار واشتاب مومن بلوچی زبان ادب سرپدو نامی استاد و لائقی شاعر شاہزانتی ادیب ندکار بیمٹی پولکار سوہو زانتکاریات آئیے راج دوستی بلوچ دوستی مہمان جلی وش لسانی وش روح و مردم دوستیں دل پاہ کو مدنی کارس سے واہندت یہ دفی ہر وقت چکندگا پور رہا یہ مدنی ہستی مردم گری دودمان و نقد کاری تکا بلوچی زبان و ادب زندگ دارگا و علمی و ادبی کاراں چہر کسا دیمایت ہر بلوچی مراگشی توری ہر ہنڈا بیتے وتی رسیں تگت تو دنیای دیگه کارانی ہر تکا وتی مال و جانی پا کسا دوست نداشته گت و چه مهران سر ریچ و بلوچان مدنی مردی و حسیت که ملکموتا ساک اشتاف کد ادبی پیڑا چہر کسا دیمایت تو آئیے گوشکندی شہر راجی لچا و نوشتان ہر واد مروتا کو ماتا کان چنگ بھی تگن روان ادبی و دو رویدگی مراگشان واتگوش گندگوش و گندگش ہم کو فق بھی تک بلوچی زبان و دو رویدگی بازیں پڑا پٹ پھولی کتگو پہ ندکارانی وانگیانی چاپ شنکنگا پا مالی و جانی مدتا بنایا
ہم فکر و ہم کوفک بھی تک وانگو وانے نگا بیت بلوچستان حیرکاریاں باہر زور تک وہ غریب کم دست رسانی دلی آواز و روزی بتک کہ آیانی مالی و جانی مدتا ایک چک پد نبی تک ورچی کا یہ گشترین کار تو نام و نبود نبی تگان بلکہ پہ اللہ پاک وشنودی وہ وطی پاکی زردت رہنا گا چیراندری وہ بے موچی بھی تگان پانی ہوئے پہ یہ میدان پڑا یہ شاہ سوارا ہر کسا جا آرتاک بلے باز راجی چیریں کارانی سان کم کم اپو مردم رستگو آش بھی تک حیالانی گام کے جو مراگش کو ہشتیر کنو کو 40 سالہ واٹساپی دنیا زانت کاریاں کلام کاریں یکجا کنک معلوماتی واشیں چکاس بند بطل چاچا آزماک ریزماک قسماک شعر و شاعری رم و دگ دو روبے دگی واشیں مراگش یہ کنگو نا واشانی چما گوشہ کنٹک لگی تک وہ دلسوچ بھی تگان راجی پولکاری درستی کابی آمیانی راز آئیے نکو ٹکیں جوزو یا زابیں دیم روشنی وشیں تاب شرکنے گفتار و ہر کاری کے دلہ لوٹے آخری حدہ شد وہ دکھنیائے شنگ و شانگی بلوچانی درگی جگہ میں یک پٹ پولیس آتی ہے پاکستان انجاب سرائکی بلوچان کی میر چاکر خان رند وہ باداگ وہ آئیے مانش شہازہ ملتان شد چاکر خان مانش گیارت کو تو پش کپتگیں بلوچان در گب تو آیانی گلگدار میں حیالانی گام کے جو واٹساپی دیوانا ہر روز شنگ بھی تن وہ پدا ہندوستان شد تو مبازیں ولایتاں بلوچ پٹ پھول کو تو آئینی واشیں گاپاں دو روبیہ داگ چوتی سیادو مردماں آرسداگ وتی ہنکین پر بلوچستانی گندگا خدوگناک مہندس عمرہ حالکاری وداری گتا اگر یہ گنج وانگی رنگا چاپ و شنگ ببند باز جوانے راجی مڈی پہرے زگ بھی استاد گوس بہاری وتی باہوٹ کو آبد آسکانی یہ لوگ بندہ درگتا نلارانی سرا 50 متر جولیں آپی چاہتے جنگا استاد کتابانی پہازا باہ کنگ مالی مدد تو دل بیٹی دے گا تو دیکھ مدنی حضمت ستائے کردان رم و لچہ میں بلوچی روتا کو ماتا کو پاک بندہ شنگ بیتان وہ ماں ہمیں سید رہ بندہ یک چوکی وانگی کمبر و دودا براتی بنا پیش داشت کہ آئی کسان سالیں باچ میرا جان نام آیت امید ہے کہ مروچے ہم یہ کتابانی دیم درائی ہے ہور بھی دیکھے ہم کم خیال سے کم کرنے خدا مرضی حضمت تہنا پہ امروزی کاران نبی تگان بلکہ دنیای حیرین کار کے شانی فان ہم تو آخرت نعمت و مزاں ہم رسید اللہ پاک تا قرآن مجید بلوچی رجاں کو گلائشت کہ سنگتانی سوج پدا قاضی عبدالصمد سربازی مولانا خیر محمد ندوی رجاں اور دیگر رجاں کانی ہو رہی ہے مولانا عبدالسلام عارف در چتگیں رجاں کا آوازہ حاجی غلام سرور قبا مولانا داود ناروی اور دیگر رنگتانی ہمکاریہ گوشیں وڈیا یہ تہرانہ 5000 DVD چاپ و شنگ کت وہ کہنو میں واٹس اپ انسٹاگرام ٹیلی گرام فیس بک تو میں دنیا دامکا ہر بلوچ لوگا شنگان کہ ملیونانی مردم چیئے شاہ کرد ثوابا صوب گرگایاں وہ تا دنیا ہس یہ نیکی میں آئی نیک کردان یعنی آمال نامیا گیش بیانے وزا آئی نمور تک او دا یہ پیت بندو گوشداروک بیت زندگیں ملکموتا ٹاہی جا میں ادبی چمو چراغ چو سہیل ادرس شکیں استار درستا کی مہندس محراب عمرائی چما گب اوچو آزمانی مرگ پیما بال دار آئی ناگتیں بیرانیہ
بلوچانی دلا آس روکت گوشه مردمانی دلش جو تیرکو آسون بید و چه حالا به حل بکن مردم اچشی مهربان و مدنی سرانی روا سخت توری بلے چه اللہ پاک حکمہ هیچ چاره ای نیست وحدت کا گیشتر بمانتے ہیں و گیشتر کار بکتے ہیں و آئی روگا یگن میگے بلوچی لفظا ادب و دود و رویداد دانشکوه فنی و حرفی چابار ایران شهر تر عوام سے وہ پرسیک بود و دومی نیمگا آئی لوگمان برات و ہار و عزیزان و بیت چاگرد ہر تک مردم دوست و دشمن بجنی کو پرسیک و کہتیک بیتا کہ بلوچ و بلوچستان زندین تاوانی بلوچی ادب پڑھائی حالگیں کھنڈ پر کناج ہمائی فہمیں دیگے باغاردے رکاریں ماندر نیران نمیرانی نمورتک بلکہ زندگی دا فنی و حرفی ہست آئیے شاگرد شاگردانی شاگرد ہست آئیے نوشتگی وانگی و حیرکاری ہستن تو دا آئیے پاٹ پولی نوشتان کو شعر ہستن شعر بدان کو آہم زندگی غلام در کزوری پہرا یہ ہم ششو 1399 ہمارے چکے واجہ دیران لکھے گا ماں نوشتے گا پہلے لوٹاؤں کچھ میں باز پہنگے رحمت اللہ پر باز کام کو تو منتوارا تا واجه کزوری